ڀليڪار دوستو آغا ظفر ۽ پروگرام آهي هروڀرو. هروڀرو ۾ ڪڏهن ڪڏهن اسان جون ڳالهيون ڀليون به هونديون آهن پر اڪثر ڪري ڳالهيون هروڀرو، ماڻهو هروڀرو، شخصيتون هروڀرو، مهمان هروڀرو، مون جون ڳالهيون به هروڀرو. اڄ به هڪڙي شخصيت آئي آهي هروڀرو، اچو ته پاڻ ان سان ملون ٿا. سائين بسم الله آهيون. بابا تعارف ٿي وڃي پاڻ. بابا آئون مزاور آهيان. مزاور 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 ڪونه ٿو سمجهي. مزاور مطلب مزاور مطلب ڇا مطلب؟ مزاور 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 زوراور ٿيندو آهي مزاور ته وري زوراور ها زوراور زوراور ئي سمجهه زوراور ئي سمجهه. زوراور ته معنيٰ ڏاڍو مڙس معنيٰ ٻئي ٻئي جي هڙ کائي وڃي هڙ کائي وڃي هر ڪنهن سان وڙهي. هروڀرو هروڀرو ابتيون سبتيون ڳالهيون نه ڪر. مزاور آهيان مزاور. جيڪي تون زوراور ٿو سمجهين نه اهو ئي صحيح پر اهو هروڀرو ڳالهين کي اهو الٽ پلٽ نه ڪر. تون ڳالهه ڪر ڪم جي ڪا جنهن ۾ ڪجهه نڪري ڪري. نه بابا پوء مونکي ٻڌايو ته صحيح نه توهان توهان مزا ڇا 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 چيو؟ مزاور مزاور. مطلب ڪٿي به توهان مجاور ته ڪونه آهيو؟ مجاور ها اهو مجاور ئي کڻي سمجهه مجاور. مجاور معنيٰ جيڪو قبرستانن تي قبرن جي مٿان جيڪي چونڪي ڏيندا آهن اهي؟ ها بلڪل قبرستان تي جيڪي چونڪي ڏيندا آهن ڏٺا اٿئي نه اهو آهن. قبرستان تي چونڪي ڏيڻ وارو مجاور. بلڪل صحيح ٿو سهي. مردن جي ڪمائي کائڻ وارو. مردن جي ڪمائي کائڻ وارو هي سڀ مردا اٿئي هي جيڪي ڏسين ٿو نه. گهمندڙ ڦرندڙ اهي سڀ لاش ٿي. هرڪو پنهنجي خوف جي قبر ۾ لاش وانگر ٿي. خوف جي قبر ۾ لاش وانگر. هر انسان، هر ماڻهو تنهنجو خوف جي پتر قبر پنهنجي گهمندو ٿو ٿئي، پنهنجي قبر ساڻ کڻي گهمندو ٿو ٿئي. نه ته ڇا تون انهن جيڪي اهي جيڪي ماڻهو آهن جيڪو به هلندڙ ڦرندڙ ماڻهو آهي ان کي قبرستان ۾ تون سمجهين ٿو ته اهي قبرن ۾ آهن تون انهن جي مٿان چوڪي ٿو ڏين. بلڪل تون صحيح سمجهيو. هروڀرو تون وڌيڪ ڳالهه کي نه وڌاء. هي سڀ قبرستان جا مردا. سائين جيڪو توهان جي توهان جي قبرستان ۾ جيڪو هڪڙي جيڪا هر ڪنهن قبرستان ۾ هڪڙو سينٽرل ڪونه هوندو آهي هڪڙو مقبرو وڏو درگاهه اها به آهي؟ اها هر قبرستان ۾ هوندي آهي ڪو مون واري قبرستان هڪڙي ۾ ٿوري آهي ماڻهو ڪيئن ايندا اتي ڪيئن ايندا يار جڏهن ڪا درگاهه ٺهيل هوندي اتي حاضري ڀرڻ ايندا نه. ها بلڪل ايندا اتي دعائون پڻ ايندا آهن ماڻهو. اسان دعائن انهن جا ڪم ڪري ڇڏيندا آهيون. ننگ دعائون اگهائي ڇڏيندا آهيون. ڇا مطلب آهي جيڪو توهان جو ٻيو درگاهه جيڪا آهي وڏي جيڪا توهان وچ ۾ ٺاهيو ويٺا آهيو ان ۾ ڇا ماڻهن کي توهان ڇا اتي ننگر وغيره کارائيندا آهيو الائي ڇا ڪندا آهن اهو ها نه ماڻهن کي چوڳو پاڻي ڏيندا آهيون ته جيئرا رهن نه جيئن اچان اسان جي ونڊ ڪرائين ڪم ڪرائين انهن جا ونڊ ٿئي نه نه ڏيندا آهن ونڊ سٽڪو ڏئي بس وٺندا آهيون. مطلب ته ماڻهن کان توهان ونڊ وٺندا آهيو ماڻهن کي صرف جواب ۾ صرف ايترو ڏيندا آهيو ته جيئن هو پيٽ ڀري ماني کائي سگهن. بس ڪافي اٿن. اهو ڪافي اٿن. اهو هنن جي لاء ڪافي آهي. باقي سڀ انهن کان کسي لاهيندا آهيو. سٽڪو ڏئي. ماڻهو جيڪڏهن نه سمجهندا آهن هونء ته هيئن سمجهندا آهن. هنن کي خبر پئي. هي ڇا آهي؟ هي نمونو ڇا جو آهي؟ هي ڇو پاتو اٿو؟ هي اڄڪلهه جي ماڻهو سمجهن ته سائين مزاحمت سائين پهتل آهي. ٻڌو نه هي هڪڙو وڏو ڍڪ اٿئي. ڏسڻ ۾ ڪجهه ٻيو ٿو اچي، نظر ڪجهه توهان کي ٻيو ٿو اچي، اندر ۾ ڪجهه ٻيو آهي، ٻاهر ڪجهه ٻيو اٿئي. اهڙي نموني سان هي وڏو مورچو اٿئي. هائو. نه پوء هي مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته توهان جيڪا چئو ٿا هينئر توهان ڳالهه ڪئي ته ڀلا جيڪڏهن توهان جو ڪو چوڻ نه ڪري ته پوء توهان ڇا ڪندو؟ سٽڪو، اهڙو سٽڪو ملندس، ننڊ ۾ به هيئن وٺي وڃي اهو خوف ۾ جاڳندو هيئن پريشان ٿي اٿندو. ڀلا جي اهو سٽڪي سان به توهان جي ڪير ڳالهه نه مڃي ته پوء توهان ڇا ڪندو؟ اسان وٽ ميان وڏيون ڪرامتون اٿئي، ڪرامتون. ڪهڙيون ڪرامتون؟ تو ڪرامتون سائين ڪونه ڏٺيون؟ هروڀرو جون ڳالهيون نه ڪر اهي. ڇا جون ڪرامتون؟ ڪونه ڏٺيون تو سائين؟ نه، ڪهڙي ڪرامت آ؟ ڏيکاري ڪرامت. ها ڏيکار. هي ته واقعي هي ته وڏو ڪم آهي. ڏٺئي نه؟ هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ ڏنڊو اٿئي. ڪرامتي ڏنڊو اٿئي. هن جو ڪهڙو ڪم آهي؟ جڏهن سٽڪي سان نه مڃندو ته هن سان مڃندو. هن کي هالي تنهن کي هٽا هٽا هن کي هلا هٽا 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 هن کي. هي هي اهو هي ته واقعي هتي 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 وري ڇا هو جادو هو ڇا هو ڪهڙي هي ڇا هو پر پوء ان لٺ سان تون ڇا ڪندو آهين؟ هي جيڪي مردار ٿيندو نه هي قبرن ۾ ٽنگ ونگ نه ڏسندو ڪٿي ڪنڊ ۾ پاسي ۾ قبرن ۾. هي مردا هن مان نڪرڻ جي ڪوشش ڪري ته مان سٽ ڪري هن کي اندر ڪندو. مٿي ٻاهر نه نڪرو. سٽ ڪي سائين اندر. هي مردا ٻاهر نڪرندا مردا. هي قوم جيڪي ڏسي ٿو نه هي سڄي مردا قوم ٿي. هي جڏهن جاڳندي نه جاڳندي نه ڏنڊي سان هن کي سمهاربو. ڏنڊو ڏسي ٿو ڏنڊو گهري وائي نه ڏنڊو انهي سان سٽ ڪري سمهاريندا. ٽپ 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 سمهي اٿڻ جي ڪوشش ڪئي. معنيٰ توهان چئو ٿا ته هي جيڪي آهن اهي مردا نه آهن، اهي جاڳ جيئرا جاڳندا انسان آهن، اهي وري اهي ستل آهن، اهي ڪيڏي مهل به جاڳي سگهن ٿا، ان کان اڳي جو هي جاڳن جيڪو جاڳندو ان کي لٺ هڻي وري تون سمهاري. بلڪل بلڪل صحيح چئي صحيح چئي صحيح چئي. معنيٰ هي ڪرامت ڪرامت ڏنڊي جي ڪرامت ٿي آهي ڏنڊي جي ڏنڊو نه هجي ته سڀ مردا اٿي ۽ ڦشري ڪري ويهي رهن انهي ڪري سڀني مردن کي ڏنڊي جي زور تي. اسان وٽ ٻيا به حربا آهن، اهڙي ڳالهه ناهي. ڀلا جيڪڏهن ڪو جيڪڏهن ڪو تان ان مان ڪو جاڳي پئي، زوري جاڳي پئي ۽ هروڀرو نڪري ڀڄي وڃي نڪري، پوء توهان ان کي ڇا ڪندو؟ گم ڪري ڇڏيونس. گم ڪندين؟ اسان وٽ سليماني ٽوپي آهي. سليماني ٽوپي؟ توکي سمجهه ۾ ڳالهه نه ايندي نه. سليماني ٽوپي وري ڪٿان آئي تو وٽ؟ اهو اڳي زماني ۾ قصن ڪهاڻين ۾ ٻڌائيندا هئاسين، اسين ننڍڙا هوندا هئاسين، نانيون ڏاڏيون اسان کي ڪهاڻيون ٻڌائينديون هيون. نه چئو هروڀرو. قصا ڪهاڻين جون ڳالهيون نه ڪر. جيڪڏهن مان چاهيان ته پنهنجو پاڻ کي گم ڪري ڇڏيان، جي چاهيان توکي غائب ڪري ڇڏيان هتي اڏري هلي وڃي. خير مون کي انهن ڳالهين تي يقين ڪونهي، اهي سليماني ٽوپيون ٻوپيون اهي سڀ اهي هروڀرو جون ڳالهيون آهن، توکي يقين ڪونه ٿو اچي، تون هن دنيا جو ماڻهو ٿو لڳين نه. ڏسجان ته ڪيئن ٿو گم ٿيان. هي ابا ڪيڏانهن ويو؟ ابا ڪيڏانهن هليو وئين؟ ابا هي نه ڪر يار. اربا اربا يار. ڏس اچي ويس نه. ميان تو هي هي مون کي هي ڪتڪاري ڇو پئي ڪڍي؟ بابا توکي خبر پئي ته سليمان ٽوپي جو ڪيڏو اثر آهي. ها آئون سمجهان ٿو سليماني ٽوپي واقعي سليماني ٽوپي ماڻهن کي يعني اها سليماني ٽوپي جنهن کي توهان کي غائب ڪرڻو هوندو آهي گم ڪرڻو هوندو آهي ان کي سليماني پارائيندا هوس گم ٿيندو آهي خبر ئي ڪونه پوندس. هي معنيٰ ته هي جيڪا درگاهه آهي هي جيڪو مجاور آهيو تئين توهان جو ڪم اهو آهي ته توهان ماڻهن کي ٿورو ٿورو چوڳو پاڻي ڏيو ۽ پوء انهن کان وري ججهو معنيٰ انهن کان وري ڏن وٺو. انهن کان معنيٰ ڏن وٺو، انهن کان پوء انهن کان ڦريو، انهن جيڪو ڪمايون ڪن، اهو هڪ جيڪو ڪمائين، اهو سڀ توهان کي ڏين، توهان رڳو جواب ڏيو. اسان کان به وڏيون وڏيون هستيون اسان جي پاس ويٺيون آهن، مٿي اسان کان به وڏيون هستيون ويٺيون آهن، جن جا وري اسان مجاور آهيون، جي توهان اسان جا مجاور آهيو، جيئن هي ڏسين ٿو قوم، هي ستل قوم، هي مجاور آهن، هي سڀ اچن ٿا نه سائين درگاهه تي، هاڻي مون کي تيئن وري اسان به درگاهن تي ويندا آهيون، ها هاڻي اسان جون وڏيون درگاهون آهن. ها نه صحيح توهان جي ڳالهه صحيح هاڻ مونکي توهان جي ڳالهه ڪجهه ڪجهه سمجهه ۾ اچڻ لڳي آهي ناظرين. اڄوڪي هيء شخصيت هي مهمان هي مجاور آ الائي زوراور آ الائي ڏنڊي وارو آ الائي ڪرامت وارو آ الائي ڪاني وارو آ الائي ڇا آهي پر هي جيڪو به ڪجهه آهي هنن جو ڪم ڦري ماري ڪرڻ آهي ماڻهن کي کان ڏن وٺڻ ماڻهن کان لگان وٺڻ ماڻهن کان چندو چاڙهي وٺڻ ۽ پوء وري وڏي هڪڙي درگاهه قائم ڪري اتان صرف ننگر جي جو ٿورو گهڻو داڻو پاڻي چوڳو پاڻي ماڻهن کي ڏئي ۽ باقي جيڪي ڳالهيون اتان سڀ ٻڌيون ڪرامتن جون سليماني ٽوپين جون بس سمجهڻ وارن لاء اشارو ڪافي آهي.